بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں علم ہے، ساݙے تھل رنگ the format Saraiki زبان و ادب اور تاریخ و ثقافت ہے۔ اساں کوشش کریندے ہیں تھل دے وچ وسنیک جتنے وی لکھاری ہن، شاعر ہن، ادیب ہن، دانشور ہن، محقق ہن، پروفیسر ہن، نقاد ہن، اساں انہاں کوں ہر ہفتے تہاݙی خدمت وچ پروگرام گھن کے انہاں کوں مہمان خصوصی بݨیندے ہیں اور او گھن آندن تشریف، تاں او تہاݙے سامݨے اساں انہاں دی ڳالھ مہاڑ اور انہاں دی گزری وہاݨی اور انہاں دی شاعری دے حوالے نال گفتگو کریندے ہیں۔ اڄ ساݙا پروگرام لیہ دھرتی دے سینئر موسٹ شاعر محترم حاجی اشرف درپن سئیں دے نال ہے، جیڑھے کہ ٻہوں ہی ساݙے واسطے قابل عزت ہن اور اساتذہ وچ انہاں دا شمار تھیندے۔ تے ساݙا پروگرام تہاݙے تئیں پہنچاوݨ وچ ساݙے سٹوڈیو انجینئر ہن میاں عبدالرحمن فریدی، اساں انہاں دے تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں میں ݙسے کہ اڄ دے ساݙے مہمان خصوصی اور مہمان خاص جیکوں آکھوں، او انہاں دا تعارف دور دور تائیں موجود ہے۔ سرائیکی زبان و ادب ہووے، پنجابی زبان و ادب ہووے یا اردو، تاں اے تریہاں زباناں اچ انہاں نے طبع آزمائی کیتی ہے اور کافی دیر توں لکھیندے پئن۔ اساں انہاں کوں اپݨے سٹوڈیو اچ welcome آہدے ہیں اور انہاں دے لکھ تھورائت۔ مہربانی، شکریہ۔ جیویں جو سارے سئیں کوں ڄاݨدن، لیکن جیڑھا سوشل میڈیا دے نال اڄ نوجوان منسلک تھیا ٻیٹھے یا ساݙے پروگرام کوں کہیں بہانے حیلے او ݙیکھݨ آ ڳئے، تاں انہاں نویں نوجواناں واسطے اساں سئیں دا تعارف انہاں دی زبانی سݨسوں کہ انہاں دا ڄم پل کتھوں دا ہے، انہاں دا پورا ناں کیا ہے، انہاں دی خاندانی جیڑھا پس منظر کیا ہے اور اے کݙاں کنوں لکھݨ پئے یا جیڑھا نا طبع آزمائی کیتو نے، یا انہاں دی ازدواجی زندگی کیا ہے، انہاں دے ٻال ٻلوڑے کیا کریندے پئن اور اڄ کل اے آپ کیا کریندے پئن۔ بسم اللہ سئیں۔ بسم اللہ۔ بہت مہربانی سئیں شمشاد سرائی صاحب، بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ تعالیٰ دی ذات دے ناں نال، جیندے قبضہ قدرت وچ اساں ساریاں دی جان ہے پئی۔ بے شک۔ تے بہت شکریہ سئیں، تساں موقع ݙتے میکوں وی ایں اپݨے پروگرام دے وچ۔ تاں تساں پچھے جو میرا ناں سئیں محمد اشرف ہے۔ ماشاءاللہ۔ جیڑھا والدین رکھیا ہئی۔ جی، جی۔ تے درپن میرا تخلص ہے۔ واہ۔ محمد اشرف درپن۔ ٹھیک ہے۔ تے درپن دے حوالے نال جیڑھے ویلے شروع وچ ہک دوستاں نال واسطہ پوندے تے او بڑا عجیب جیہا آہدن، اے درپن کیا ہے؟ صحیح۔ ایندا کوئی ساکوں جیڑھا نا مطلب وی ݙسو۔ جی۔ تے درپن جیڑھا نا آئینہ کوں آہدن۔ آئینے کوں، واہ۔ یعنی کہ اصل اے پاݨی دے وچ جیڑھا عکس نظر آندے نا، اوکوں درپن۔ پاݨی دے پچھے عکس، ہاں۔ اوکوں درپن آہدن۔ واہ واہ۔ تے ایں حوالے نال بس او مقصد ہے کہ میرا اے۔ تے باقی ڄم پل میݙا اتھاؤں دا، ایں لیہ دی دھرتی دا۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں جی، چک 426 دوری اݙے دے نال ہے۔ اچھا۔ اتھاں میݙی پیدائش ہے سئیں۔ صحیح۔ تے اے سئیں۔ خاندانی تہاݙا کیڑھا خاندان توں تعلق؟ میں سئیں جٹ پھلروان۔ اچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ تے پنجابی فیملی نال تعلق ہے سئیں۔ ٹھیک ہے۔ سپیک جیڑھی ہے نا پنجابی ہے، لیکن وسیب وچ آ کے ہر زبان۔ الحمدللہ میں جیڑھی شاعری ہے، او زیادہ سرائیکی چ کیتی۔ واہ واہ۔ کیونکہ اتھاؤں دا ڄم پلے، سارے اتھاؤں دے دوستاں دے محبتاں۔ نہیں، اساں ݙوہائیں ذائقے ناظرین کوں سݨویسوں۔ جی، جی۔ ہاں، تہاݙی جیڑھی مادری زبان دے وچ ہی تے ساݙی سرائیکی وسیب دی زبان۔ جی، جی، ضرور۔ ہاں، بالکل بڑی خوشی تھئی ہے۔ ہاں جی۔ تے شادی وی اپݨے خاندان وچ؟ جی، جی، شادی اپݨے خاندان وچ ہی تھئی ہے۔ تے باقی ابتدائی جیڑھی زندگی ہے نا میری، او کجھ ٻہوں ہی زیادہ غربت دی ہے۔ اچھا، اچھا، صحیح۔ او ایں حوالے نال کہ میں 1.5 سال دا ہامی جیڑھے ویلے والد صاحب فوت تھی ڳئے۔ جی، جی۔ میرے والد صاحب اوویں اتھوں، اساں اوویں ضلع قصور دے ہیں۔ اچھا، اچھا۔ اتھوں میری پیدائش توں پہلے اتھائیں شفٹ تھی ڳئے۔ اچھا۔ ہاں، میں اوں ویلے 1.5 سال دا ہم، والد صاحب فوت تھی ڳئے۔ جی، جی۔ ہک بھائی ہئی۔ جی، جی۔ تے ہک سسٹر وی ہئی۔ اچھا۔ بس پچھے انہاں بھائی میݙا جعفر علی، انہاں میݙی پرورش وی کیتی۔ اچھا۔ تے مقصد ہے کہ ولا ایویں ابتدائی ولا اتھ چک توں اتھاں لیے شفٹ تھی ڳئے ہوئے؟ جی، جی، او ایں تھیا سئیں کہ اتھوں ولا مقصد ہے کہ کجھ ساݙی، جیویں آہدن نا، کھچڑی نما تھوڑی جی زندگی ہے۔ اچھا۔ کہ اتھوں میں ولا لیے شفٹ تھیا ساں طبیب والا کھوہ تے۔ ٹھیک ہے۔ تے اتھاں میں کچی پکی جیڑھی نے اتھاں ہی پڑھم۔ ہک سکول ہائی پیا۔ اچھا، اچھا۔ تے اوندے بعد اساں پکے تھندا والے تے لڳے ڳئے سئیں۔ اچھا۔ پکے تھندا والے تے سکول کوئی نہ ہئی، ولا کوٹلے حاجی شاہ اساں پڑھݨ آندے ہاسے۔ میں پرائمری اتھاؤں دا ہے تہاݙا؟ نہیں، میݙی پہلی کچی پکی تاں اتھیں، یعنی کہ تھیوسے، داخل کوئی نہ ہاسے تھئے۔ جی، جی۔ طبیب والے کھوہ تے ہاسے۔ جی، جی۔ تے کوٹلے حاجی شاہ وچ میݙی پہلی، ݙوجھی، اچھا۔ کوٹلے حاجی شاہ دی ہے۔ ٹھیک ہے۔ اوندے بعد ولا کوئی حالات، کیونکہ او والد صاحب دے وفات پاوݨ نال نا، جی، جی۔ او ساݙی زندگی اپسیٹ جی تھی ڳئی۔ جی، جی۔ پتو بھائی ساکوں جیویں جیویں جتھاں جتھاں شودا ویندا ہئی، صحیح۔ او نال گھدی رہ ڳیا۔ ہاں۔ اوندے بعد اساں پہنچ ڳئے سے جمن شاہ۔ جی، جی۔ جمن شاہ دے وچ میں تریجھی تے چوتھی جمن شاہ پڑھی ہے۔ اتھاں او میکوں اچھی سنبھالے پئی۔ اوں ویلے شریف شاہ ہیڈ ماسٹر ہوندے ہن سئیں۔ اچھا۔ او پرائمری سکول مڈل ہئی اوں ویلے۔ ٹھیک ہے۔ تے ساݙے محمد حسین جعفری صاحب، اچھا۔ بڑے ٻہوں ہی پیارے استاد۔ واہ واہ۔ اللہ تعالیٰ انہاں کوں خوش رکھے۔ ہاں۔ امید ہے کہ حیات ہن۔ اچھا، انہاں کوں ملݨ دی میری خواہش بھی ہے، انشاءاللہ میری کوشش ہے کہ ملاقات تھیسی سئیں۔ تے او اتھاں میں مقصد ہے اپݨی، یعنی کہ اتھاں ݙوجھی، تریجھی پڑھی، تریجھی، چوتھی۔ اچھا۔ ولا وت، یعنی کہ بستی چندرین۔ اچھا۔ اتھاں لڳے ڳیوسے۔ اتھاں اساں جیڑھے نا، میں پنجویں جماعت اتھاں پڑھی، نظر دین صاحب ہوندے ہن سئیں۔ اچھا۔ اللہ انہاں کوں جنت اچ جاہ ݙیوے، او وفات پا ڳئن۔ پنجویں میں اتھاں پڑھی۔ وت چھیویں چ جیڑھے نا لیے ولا۔ اچھا۔ آ ڳیوسے۔ لیے وت کیڑھے سکول اچ؟ لیے ایم سی ایچ سکول اچ میں جیڑھے نا چھیویں اچ داخلہ گھدا۔ ٹھیک ہے۔ چھیویں، ستویں، اٹھویں، نویں، 10ویں تک میݙی M C H school. M C school. اتھوں دے کوئی اساتذہ دا ناں یاد ہے؟ جی ہاں، جی ہاں، بالکل صحیح، سعید صاحب، سعید صاحب ہن، ٻہوں اچھے لمبے جے ہن۔ ہاں، ہاں۔ تے ٻئے ساݙے سلیم صاحب ہن۔ سلیم۔ ٻیا سلیم صاحب ہن، اوں دور دے۔ اچھا، اچھا۔ تے ہک، انہاں دے ذہن چوں ناں نکلدا پئے۔ اچھا۔ استاد صاحب ہن، او ساݙے۔ اچھا، اچھا۔ انہاں کولوں اساں یعنی کہ چھیویں ستویں۔ میٹرک تساں اتھاؤں کیتی؟ جی، جی، میٹرک اتھاؤں کیتی ہے۔ اتھاؤں کیتی۔ اوندے بعد تعلیم کے تئیں جاری؟ وت کالج داخلہ گھن گھدا۔ اچھا۔ کالج وچ میں فرسٹ ایئر تے سیکنڈ ایئر، فرسٹ ایئر کیتی، سیکنڈ ایئر وچ جیڑھا نا، میں جیڑھا نا مقصد ہے چھوڑ ݙتا حالات دی وجہ توں۔ اچھا، اچھا۔ وت میں آرمی چ لڳا ڳیا، فوج چ۔ ٹھیک ہے۔ اتھاں دی میری زیادہ زیادہ بس 6-7 مہینے the service ہے۔ اچھا۔ میرا میڈیکل بورڈ تھی ڳیا۔ مزاج نہ رلا یا ہاں جی، میڈیکل؟ اصل او مزاج نہ رلا۔ ہاں، ہاں۔ بس او ہک گرائیں آئی پیا، اوں شفقت کیتی۔ ٹھیک ہے۔ او جیڑھے طریقے نال وی میکوں جیڑھا نا میڈیکل بورڈ کرا ݙتا۔ اچھا، اچھا۔ اوندے بعد آیوسے اتھاں پی ٹی سی دیاں کلاساں شروع تھیاں پیاں ہن کوٹ ادو دے وچ۔ اچھا، اچھا، بالکل ہوندا ہے۔ ہاں جی۔ او اے 85-86 دی ڳالھ۔ Elementary school. Elementary school, 85-86 دی ڳالھ ہے۔ او وت اساں، میں جیڑھے نا، اتھاں او بلکہ 1.5 مہینہ گزر چکا ہے، لیکن او میکوں کیونکہ او حق مل چکا ہے جیڑھا ایکس سروس مین دا ہوندا ہے، فوجی، سابقہ فوجی دا۔ ٹھیک ہے۔ او سابقہ فوجی دے کوٹ سیٹاں پئیاں ہن، میں اتھاں وت میکوں داخلہ مل ڳیا۔ صحیح ہے۔ میں ولا او پی ٹی سی کیتی۔ اوندے بعد میں ݙے گھنو کہ 1980 چ میٹرک کیتی ہئی، 82 چ کالج چھوڑیا، 96 دے وچ مت میں ایف اے کیتی ہئی۔ اچھا۔ ایف اے تے سی ٹی کیتی ہئی دوران ملازمت۔ ٹھیک ہے۔ ایجوکیشن دے وچ میں 87 دے وچ میری بھرتی تھی ڳیوم۔ ٹھیک ہے۔ پرائمری سکول دے وچ۔ ٹھیک ہے۔ اور میری 31 سال سروس ہے، اور میرا لک ݙیکھو کہ ہکے سکول دی میری 31 سال the service ہے، اور ایز اے ہیڈ ماسٹر۔ ایندے وچ تاں اساں ݙوہائیں خوش نصیب ہی ہیں کہ میݙا وی ٹینیور ایویں رہے جی، جی۔ کہ 95 وچ میں جیڑھے سکول، میرانی قدیم ایلیمنٹری سکول وچ، میں اوں ویلے پرائمری ہئی۔ جی، جی۔ تے میں جوائننگ کی ݙتی تے اتھاؤں میری ریٹائرمنٹ ایلیمنٹری میری وی اتھاؤں ریٹائرمنٹ جتھاں۔ تے ایں حوالے نال ساݙی مماثلت ہے۔ بالکل، بالکل۔ ایجوکیشن ڈپارٹمنٹ۔ قاسم العلوم سکول دا ناں سی۔ چلو سئیں، اچھا تھئے سئیں۔ ہاں جی، عیدگاہ محلے دے وچ۔ جی۔ تے کتنے ٻال ٻلوڑے جناب دے؟ جی، جی، الحمدللہ میݙے ترائے بیٹے ہن سئیں۔ اچھا، کیا کریندے؟ تے ݙو بیٹیاں ہن۔ تے ݙوہیں بیٹیاں ماشاءاللہ ایم اے کر ڳیاں ہن۔ اچھا، ماشاءاللہ۔ او اپݨے اپݨے گھر آباد ہن۔ واہ۔ میں انہاں دی ان ٹائم شادی کر ݙتی ہے۔ اچھا کیتے وے۔ بلکہ او ایف اے کریندیاں کر ڳیاں ہن۔ تے انہاں دی شادی کیتی ہے، ولا انہاں دی ایم اے اتھائیں تھئی ہے، میں آپ کروائی ہے۔ اچھا، اپݨے خرچے تے۔ فرائض۔ کیونکہ شوق ہے انہاں کوں پڑھݨ دا۔ تے وݙا بیٹا میݙا سی نوید اشرف، او ایم پی اے۔ اچھا۔ ماشاءاللہ۔ اور ایں ٹائم بہت اچھا خوشحال ہے اور اچھا روزگار ہے اوندا پیا، بہترین۔ اچھا، اچھا، اچھا۔ تے ٻیا بیٹا میݙا او زیادہ نہیں پڑھ سکیا، اچھا۔ لیکن خیر میٹرک کر ڳیا ہے۔ اچھا، اچھا۔ تے تریجا جیڑھا ہے نا، او ہݨ مقصد ہے کہ او پڑھدا پیا کالج وچ، سیکنڈ ایئر وچ۔ اچھا، اچھا۔ او اصل وچ 12 سال دے وقفے توں بعد جیڑھا نا، او اللہ سئیں ݙتا، یعنی کہ کئی دوست جیڑھے نا، اے سمجھدن بھئی اے جیڑھا نا، ایندا پتر نہیں، ایندا شاید پوترا شوترا ہووے۔ اچھا، اچھا۔ تے او ایں تھیا جو او حالے کالج وچ پڑھدا۔ چلو، آفٹر پروگرام تہاݙے کنوں اے راز ہی پچھسوں۔ جی، جی، ضرور۔ تے نسخہ جیڑھا ہوسی، وت او سارے بالکل، ضرور، ضرور۔ تے الحمدللہ سئیں، سامعین تے ناظرین، جیویں تہاکوں میں پہلے ݙسیندا ہوناں کہ جیڑھے لوگ شعراء، ادیباں، دانشوراں دے خلاف ڳالھ کریندن کہ اے لوگ صرف اپݨی شاعری دے حوالے نال مختلف ہوٹلاں تے یا ان تے ان تے اپݨا وقت گزریندن، اپݨے گھر کوں نہیں ݙیہدے۔ میں تہاکوں ہر پروگرام وچ اپݨا پچھݨ دا انہاں دا مقصد ایہو کریندا کہ تاکہ تہاکوں پتہ لڳے ساݙا جیڑھا شاعر ہے اڄ دا، ساݙا جیڑھا قلم کار ہے، ساݙا جیڑھا ادیب ہے، دانشور ہے، او اپݨے ازدواجی زندگی توں غافل کوئنی، اپݨے جیڑھا نا گھر گرہستی توں غافل کوئنی، اپݨی اولاد کنوں غافل کوئنی، اور اپݨی اولاد کوں اچھی تربیت ݙیوݨ دا خواہش مند ہوندے۔ اور انہاں نے اے خواہش اپݨے تکمیل کیتی ہے۔ اور ہر دفعہ کوں اساں ݙسے، جیڑھا ساݙا شاعر، ساݙا مہمان آئے بیٹھے، انہاں دے اولاد اچھی پوسٹاں تے اور اچھی ایجوکیٹڈ، کہ بھئی ایجوکیشن انہاں نے مکمل کرائی گئی۔ اور اچھے، اڄ وی ساݙے کوں بڑی خوشی تھیندی پئی ہے تہاݙے بچیاں دا سݨ کے۔ تاں الحمدللہ سئیں، بڑی اچھی خوشی تھئی ہے۔ اچھا، اے اونویں تاں آہدن کہ شاعری دا جیڑھا نا، اے شوق جیڑھا ذوق ہے، جی، جی۔ اے سرشت اچ ہوندے۔ جی، جی۔ اوکوں اظہار دا موقع عمر اچ ہی مل سڳدے۔ ہاں جی۔ تاں او تہاکوں کیڑھے ویلے اے موقع میسر آیا کہ تساں آکھے ساݙے اندر ہک اچھا شاعر لکھاری موجود ہے؟ میں سر، اوں ویلے ݙوجھی تریجھی پڑھدا ہمی، اے جمن شاہ دی ڳالھ ہے۔ اچھا۔ تے میں ایویں ہی بس ترٹے بھنے جیڑھے نا شعر پڑھدا رہندا ہمی تے ولا انہاں دی او جی پیروڈی نہیں کریندا بندہ، جی، جی، جی۔ لکھدا رہندا۔ یعنی کہ اوں ویلے تاں میکوں بڑا ہک جوش ہوندا ہی، جنون ہوندا ہی۔ صحیح۔ خیر، او جیڑھے ویلے میں لیے آیا نا ولا، تے اوں ویلے بلکہ وی ترٹے بھنے شعر لکھدے رہ ویندے ہاسے، جی، جی۔ لیکن انہاں باقاعدہ انہاں دا کوئی او نہیں۔ ٹھیک ہے۔ وت جیڑھے ویلے میں ملازمت میݙی تھئی ہے، تے دوست احباب حلقہ ملے۔ جی، جی۔ حلقہ احباب جیڑھا سب توں پہلے جیڑھے نا او سعید اختر سعید سن۔ سعید اختر سعید صاحب، ہاں جی، او مقصد ہے کہ انہاں میکوں جیڑھا نا تھوڑا جیہا ٹیلر ماسٹر ہوندے ہن۔ جی، ٹیلر ماسٹر ہوندے ہن، صحیح۔ بالکل یاد آ گیا۔ او بڑا اچھا بندہ ہے سی۔ اور بلکہ او، میرے خیال گیت نگار وی ہن۔ ہاں جی، بالکل، بالکل، بالکل۔ تے اوندے بعد وت ہلکا ساکوں سب توں پہلے شعراء دے حوالے نال، جی، جی۔ اوہ دوستاں دے حوالے نال تاں ٻئے وی دو ہن۔ ہاں۔ تے شعراء دے حوالے نال پروفیسر ریاض راہی صاحب۔ ریاض راہی صاحب، بڑا ناں ہے۔ او میرے بلکہ اردو دے استاد وی ہن۔ جی، جی۔ تے کاشف مجید، پروفیسر کاشف مجید پروفیسر صاحب، انہاں نال بڑا ہک محبت۔ لیہ دا فخر ہن سئیں۔ ہاں جی، بالکل سئیں۔ ہاں۔ انہاں دی محبت ملی، انہاں دا مقصد ہے دوستی تعلق۔ اور اوندے بعد احسن بٹ صاحب۔ احسن بٹ صاحب۔ ہاں جی۔ بڑے ٹرانسلیٹر دے طور تے سارے لیہ دی پہچاݨ ہن۔ بالکل سئیں۔ جی، جی۔ عبدالرحمن مانی صاحب تے سلیم بیتاب، اے سارے ابتدائی۔ بالکل سر، اے تاں اپݨی ذات وچ انجمن لوگ ہن جنہاں دا ناں گھندے پئے ہو تساں۔ ہاں۔ انہاں جنہاں دے نال ٻہہ کے کجھ ماحول بݨیا۔ ولا پچھے جیڑھے ویلے اساں آئے ہاں نا، باقاعدہ پروگراماں وچ۔ جی، جی۔ تے وت پچھے ہولے ہولے ایندے وچ ماسٹر منظور صاحب دا وی بڑا رول ہے۔ ماسٹر منظور بھٹہ صاحب، ہاں۔ اوں میکوں پروگراماں وچ وت جیڑھا ہے نا، وت جنون ہولے ہولے، ہاں جی۔ ٹھیک ہے۔ ہولے ہولے ولا پچھے ایندے باقاعدہ ضابطہ، ایندا مقصد ہے کہ لکھائی دا۔ جی، جی۔ اوندے مطابق قانون، پہلے لکھدے ہاسے لیکن کوئی قانون ضابطہ، کوئی وزن نہ، بحر نہ، کجھ۔ جی، جی۔ لیکن اچھا، اللہ تعالیٰ دی یعنی کہ تساں اساتذہ چوں پہلے پہلے تساں مشورہ جیندے کنوں گھدا، ہاں جی۔ تو ماسٹر منظور بھٹہ صاحب۔ ہاں جی، ہاں جی، منظور بھٹہ صاحب۔ ٹھیک۔ تے سعید اختر سعید۔ سعید اختر سعید صاحب۔ ہاں جی۔ اچھا۔ تے میرے باقاعدہ اصلاح پروفیسر ریاض راہی صاحب۔ ریاض راہی صاحب۔ اردو دی۔ اچھا، اچھا۔ لیکن سرائیکی دی، جی۔ سرائیکی دی میری اصلاح صرف ہک غزل دی ہے۔ اچھا۔ اور او ہک غزل دی اصلاح، او میکوں مقصد ہے کہ اتنا اوں میں الفاظ ادا نہیں کر سکدا۔ صحیح۔ کہ میکوں ہک مکمل ہک استاد جیویں مل ویندے نا، ہاں۔ او شفقت بزدار صاحب ہے۔ ماشاءاللہ، شفقت بزدار سئیں ساݙے سرائیکی ادب دا ٻہوں وݙا ناں ہے، ہاں جی۔ بڑی مہان ہستی ہن۔ ہاں جی۔ ساݙے واسطے ہݨ وی او قابل عزت ہن اور ساݙے لیہ کوں شرف بخشی پئن۔ انشاءاللہ اساں پروگرام دی وساطت نال وی انہاں کوں گزارش کریندے ہیں، جی، جی۔ کہ ساکوں کہیں ویلے ٹائم ݙیون۔ ہاں جی، بالکل۔ اور ہک دفعہ انہاں نے وعدہ ساݙے نال کیتا، اچھا۔ کہ جیلے میں شفقت عابد، انہاں دا ہک شاگرد ہے، جی، جی۔ اوندا پروگرام کیتا، انہاں ݙٹھا، ہاں جی۔ وت میرے نال رابطہ کیتا، انہاں آکھیا ٻہوں سوہݨا پروگرام کیتے وے، تے میں گزارش کیتی ہئی، لیکن او اپݨی طبع دی وجہ کنوں، طبیعت دی وجہ کنوں، جی، جی۔ تھوڑے ریزرو رہندن۔ اساں وت وی کوشش کریسوں، ہاں۔ سامعین تے ناظرین، شفقت بزدار نال، سئیں نال ہک نشست کروں، انہاں نال ڳالھ مہاڑ ہووے، ہاں۔ او کیونکہ ہݨ وی ساݙے کن باحیات ہن، موجود ہن، بالکل۔ اور سرپرستی فرمیندے پئن۔ عظیم انسان سئیں۔ تے باقاعدہ میں انہاں کوں استاد یعنی کہ بݨایا۔ ٹھیک ہے۔ تے اصلاح بھلے ہک غزل دی ہے، لیکن او وت ایویں سمجھو میکوں ولا سند دا درجہ ݙے ݙتا۔ سند دا درجہ ݙے کہ تساں آپ ہݨ مقصد کہ، بالکل، ٹھیک۔ الحمدللہ۔ اچھا، یاد تاں ہوسی کݙاں کوئی پہلی غزل یا ݙوہڑا یا کتھائیں پڑھیو وے؟ جی جی، اے ہیوے سئیں سن 88، 89 دی ڳالھ۔ اچھا۔ اساں یعنی کہ اتھاں نشست لڳدی ہوندی ہئی اسٹیشن دے پچھوں ہک صابر ہوٹل۔ صابر ہوٹل دے اتے، چھت دے اتے۔ اتھاں بڑے اساتذہ لوگ۔ جی جی۔ اتھاں اساں یعنی کہ میں پہلی دفعہ پڑھنا شروع کیتا سی۔ صحیح۔ تے لکھ کے ڳیوم۔ تے بس میکوں پچھے او، کیونکہ ضابطے دا، اصول دا پتہ کوئی نہ ہئی۔ جی، جی۔ بس او دوستاں میکوں بس نپ کے پچھے ٻلہایا تلے۔ اچھا۔ لہایا بلکہ۔ میں اپݨا شروع جو تھیا تے بس، اور بے تکا اور بے اچھا، چلو۔ مقصد۔ ڄماندرو تاں کوئی نہیں، مقصد خطہ، زمانہ سکھیندے۔ اور وت انشاءاللہ تساں جیلے لکھݨ شروع کیتا۔ الحمدللہ، مالک دی کرم نوازی۔ تے پہلا کوئی کلام یاد وی ہے؟ جی ہاں، جی ہاں، جی، جی۔ عطا کرو، کیونکہ ساݙے سارے سامعین تے ناظرین کوں شوق، ذوق رہندے اور تانگھ رہندی ہے کہ جیڑھی شخصیت آئی ٻیٹھے انہاں دا کلام وی اساں سݨوں۔ تاں پہلے پہلے ساکوں او سݨاؤ چا جیڑھا تہاݙا ابتدائی کلام ہووے۔ اگر ݙو شعر میں نعتیہ تے حمدیہ جی، حمدیہ دے، بالکل۔ بسم اللہ، شروع کرو۔ جی ہاں۔ محمد خدا دا نبی آخری ہے۔ واہ۔ نہ ہݨ تا قیامت نبی آوݨا ہے۔ واہ واہ۔ محمد نبی دا، محمد خدا دا نبی آخری ہے۔ نہ ہݨ تا قیامت نبی آوݨا ہے۔ واہ۔ خدا دی خدائی تاں راہسی ہمیشہ۔ واہ۔ نہ دنیا دا نام و نشان راہوݨا۔ بہت اچھے، بہت اچھے۔ تے او تاں کجھ شروع دا وقت، او جیڑھے آہدے پئے وے۔ جی، جی۔ او میں ماشاءاللہ۔ تہاݙا مجموعہ کلام وی ہک آئے۔ جی جی، بالکل بالکل، درپن دے ناں نال۔ اچھا، اے مقصد ہے کہ کݙاں چھپیا تہاݙا؟ اے سئیں 2000 دے وچ۔ 2000 دے وچ۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ ہݨ ٻیا وی کلام انشاءاللہ سئیں تیار ہے؟ ہاں جی، بالکل۔ سرائیکی دا؟ سرائیکی دا۔ اچھا اچھا۔ اوندا کوئی ناں شاں رکھے وے؟ اوندا ناں سر، میݙی جیڑھی خواہش ہے نا، کیونکہ میں سچیاں ڳالھیں کرینا۔ جی جی۔ یعنی کہ بناوٹ نہیں۔ میݙی اے خواہش ہے کہ میݙی جیڑھی پہلی کتاب آئی ہے نا، اوندے وچ میکوں ہݨ کجھ لڳدے کہ اوندے وچ کجھ کمیاں ہن۔ ایکوں نظر ثانی کر کے۔ نظر ثانی کر کے۔ کہ ڈبل وت جیڑھا کلام او ہے 100 صفحے دی کتاب، میں کم از کم اضافی ہاں، 150، 200 صفحے دی کتاب تک۔ اضافی کلام نال۔ جی جی۔ ٹھیک۔ حالے ناں اوندے بارے چلو، مجموعہ آ ویسی۔ چلو، تانگھ راہسی سئیں ساکوں۔ بسم اللہ سئیں۔ اے سئیں، خدائی اوتار ٻہہ کے مسند تے حق غریباں دا کھاندے ٻیٹھن۔ واہ۔ اے اوں سب، کیونکہ ابتدائی شاعری حق جی جی، او ساکوں رنگ۔ ہاں جی۔ خدائی اوتار ٻہہ کے مسند تے حق غریباں دا کھاندے ٻیٹھن۔ ازل توں گھن کے اے لوگ اڄ تائیں لہو دی راوی چ دھاندے ٻیٹھن۔ دھاندے ٻیٹھن۔ نہ کوئی فریاد سݨدے ساݙی، اے یارو کیجھی جمہوریت ہے۔ واہ۔ انہاں دے کن تے نی جوں سرکدی، غریب شودا ٹٹاندے ٻیٹھن۔ واہ واہ۔ غریب شودے ٹٹاندے ٻیٹھن۔ واہ واہ۔ تے بس اے ابتدائی او اشعار جی۔ سئیں۔ ہݨ ساکوں باقاعدہ سݨواؤ سئیں، جیڑھا کجھ کلام تساں سݨنا۔ باقاعدہ تہاکوں۔ رنگ سݨواؤ آپ۔ ماشاءاللہ۔ تمام اصناف وچ طبع آزمائی کیتی ہے تساں؟ جی جی، میں اردو تے سرائیکی زیادہ ہے، پنجابی وچ ایویں۔ نہیں، اصناف دا پچھدا پیاں۔ جی، اوندے وچ سئیں، قطعہ، جی جی، ݙوہڑا، قطعہ، ݙوہڑا، غزل، نظم۔ غزل، نظم۔ اچھا۔ او ہاں، جیڑھا نا ݙوہڑا میں نہیں لکھ سڳیا۔ اچھا، ݙوہڑا۔ باقی تقریباً۔ اچھا۔ تے ݙوہڑا وی ہک ݙو ایویں لکھے۔ چلو۔ اوندے اتے میݙی عبور کوئی نہیں میرا۔ ٹھیک ہے۔ عطا کرو سئیں۔ تے غزل دے چند شعر ہن سئیں۔ جی جی، عطا کرو۔ اے ݙیوا جݙاں بجھ ڳیا زندگی دا۔ واہ۔ اے ݙیوا جݙاں بجھ ڳیا زندگی دا، نہ راہسی ولا سوجھلا زندگی دا۔ واہ۔ اور توں جتنا وی دامن بچا موت کولوں، تعاقب کریسی سدا زندگی دا۔ بہت اچھا۔ اور اے ساہ دا پکھی ساتھ ݙیوی نہ ݙیوی۔ اے ساہ دا پکھی ساتھ ݙیوی نہ ݙیوی، بھروسہ نہ کر ایتلا زندگی دا۔ واہ۔ بھروسہ نہ کر ایتلا زندگی دا۔ ٹھیک ہے۔ اور ایں ہݙیاں دے پنجرے دی وقعت نہ راہسی۔ اچھا۔ ایں ہݙیاں دے پنجرے دی وقعت نہ راہسی۔ اے پکھی جݙاں اݙ ڳیا زندگی دا۔ واہ واہ، واہ واہ۔ اے پکھی جݙاں اݙ ڳیا زندگی دا۔ اور حقیقت دا پتہ پچھے تیکوں لڳسی۔ اچھا۔ حجاب جݙاں اٹھ ڳیا زندگی دا۔ بہت اچھا۔ اور ساݙا ہکو ہک، اوندے باجھ ویران تھی ڳئے آں درپن۔ واہ۔ ساݙا ہکو ہک یار ہا زندگی دا۔ واہ، واہ، واہ۔ اے غزل ہے سئیں۔ بالکل سئیں، اے تاں شاعراں دا کوئی نہ کوئی یار تاں ہوندا ہی ہے۔ جی، جی، بالکل۔ خیالی ہوندن سئیں، باقی خیالی وی ہوندن، حقیقت دے وچ ہی ہوندن، کوئی مسئلہ کائنی۔ تاں زیادہ تر اساں خیالی لوگ ہوندے ہیں، خیالی لکھیندے ہیں۔ تاں ماشاءاللہ۔ جی سئیں۔ تے ہک طرح مصرع ملیا ہے سئیں۔ اچھا۔ بی بی سی لندن توں اردو دے وچ۔ ہاں۔ میں کاغذ کے سپاہی کاٹ کر لشکر بناتا ہوں۔ تاں اوندے اتے میں سرائیکی دے وچ جیڑھے نا۔ واہ، طبع آزمائی کیتی۔ جی۔ واہ۔ تے اصل وچ اے ہݨ او بحراں لمبیاں تے اوں ویلے تاں ہئی نا جوانی۔ ہاں۔ تے بالکل مقصد تے او ساہ میݙا ذرا نا ہݨ ساتھ نہیں ݙیندا، او ہݨ چلو، کوئی نہیں، بہرحال وت وی میں ݙو چار شعر دے سارے نا۔ ہاں، وفا کر کے جفاداراں دے دل وچ گھر بݨیندا ہاں۔ اچھا۔ میں دولت دے جہان اندر وفا دی زر بݨیندا ہاں۔ بہت اچھے۔ اور ستم دی بھا دے اندر وی نہ پگھرے زندگی توݨی۔ اچھا۔ ستم دی بھا دے اندر وی نہ پگھرے زندگی توݨی۔ میݙی کوشش ہے اڄ اوں دل کوں میں پتھر بݨیندا ہاں۔ واہ۔ اور اوہو ظالم فرشتاں ݙاج دیاں بݨوا کے آ کھڑدے۔ اچھا۔ اوہو ظالم فرشتاں ݙاج دیاں بݨوا کے آ کھڑدے۔ میں جئیں ظالم دے ٻچے کوں وی دھی دا ور بݨیندا ہاں۔ واہ، واہ، واہ۔ اور میکوں حق دا علم چا کے میدان اچ آوݨا ہے ہک ݙینہہ۔ واہ۔ میکوں حق دا علم چا کے میدان اچ آوݨا ہے ہک ݙینہہ۔ میں کاغذ دے سپاہی جوڑ کے لشکر بݨیندا ہاں۔ لشکر بݨیندا۔ گرہ لائی آ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میکوں حق دا علم چا کے میدان اچ آوݨا ہے ہک ݙینہہ۔ میں کاغذ دے سپاہی جوڑ کے لشکر بݨیندا ہاں۔ اور بھلا ݙیندا ہیں کیوں میکوں اسمبلی ہال وچ ونڄ کے۔ اچھا۔ بھلا ݙیندا ہیں کیوں میکوں اسمبلی ہال وچ ونڄ کے۔ میں اپݨا ووٹ ݙے کے تاں تیکوں لیڈر بݨینداں۔ لیڈر بݨینداں۔ اور بہت اچھا۔ تمنا ہے میݙی درپن، فلک توݨی اݙار ہووے۔ بے شک۔ تمنا ہے میݙی درپن، فلک توݨی اݙار ہووے۔ میں علم و فن دی جدت نال اپݨے پر بݨینداں۔ واہ، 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 بہت اچھا، بہت اچھا۔ جدت نال اپݨے پر بݨیندا ہاں۔ بڑی مہربانی۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے، بہت اچھا، زبردست۔ جی، ٻیا قطعہ سݨیندا ونڄاں سئیں۔ جی، جی۔ ہاں، ݙساؤ نیناں توں کیا نہیں تھیندا۔ اچھا۔ ݙساؤ نیناں توں کیا نہیں تھیندا۔ جو تیر مارن خطا نہیں تھیندا۔ آہا۔ اور عجب ہے دستور عشق درپن، جو اصل مجرم سزا نہیں تھیندا۔ سزا نہیں تھیندا۔ بہت اچھے، بہت اچھے۔ ہاں جی۔ زبردست۔ اور سئیں ساݙے پروگرام کوں پسند کریندے پئن لیہ حسینی چوک توں میاں امداد حسین سرائی، میاں فواد حسین سرائی، میاں حماد حسین سرائی۔ بڑی مہربانی سئیں۔ تے میاں غلام اکبر سرائی، اساں انہاں دے تھورائت ہیں۔ تے غزل سݨو۔ جی، جی، عطا کرو۔ ہک غزل ہے سئیں، اے او غزل ہے جیندے چ تہاکوں ولا ایندا ݙسینداں۔ جی، جی، عطا کرو۔ توں میݙی وفا جان جگر یاد کریسیں۔ کریسیں۔ توں میݙی وفا جان جگر یاد کریسیں۔ اے پیار میݙا شام و سحر یاد کریسیں۔ واہ۔ اور جے راس نہ آئے تیکوں سماں شیش محل دے۔ ہاں۔ جے راس نہ آئے تیکوں سماں شیش محل دے، ول میݙا سڄݨ ککھاں دا گھر یاد کریسیں۔ گھر یاد کریسیں۔ واہ۔ اور لہہ ویسی جݙاں ڈھول تیݙے پیراں دی مہندی۔ اچھا۔ لہہ ویسی جݙاں ڈھول تیݙے پیراں دی مہندی، رو رو کے میݙا خون جگر یاد کریسیں۔ واہ۔ اور شعر ݙیکھسو سئیں۔ جی، جی۔ نہ راہسی تیݙے کول سدا حسن دا سورج۔ اچھا۔ نہ راہسی تیݙے کول سدا حسن دا سورج۔ اے ڳالھ میݙی پچھلے پہر یاد کریسیں۔ یاد کریسیں۔ اے ڳالھ میݙی پچھلے پہر یاد کریسیں۔ اور در غیر دا تیکوں وی کݙاہیں راس نہ آسی۔ اچھا۔ در غیر دا تیکوں وی کݙاہیں راس نہ آسی۔ درپن دا ہمیشہ ودا در یاد کریسیں۔ یاد کریسیں۔ واہ، واہ۔ درپن دا ہمیشہ ودا در یاد کریسیں۔ جی، جی۔ ماشاءاللہ۔ غزل ہے سئیں۔ جی، جی۔ جے توݨی اے زمین آسمان رہ ویسی۔ اچھا۔ او توݨی اتھ محبت دا ناں رہ ویسی۔ ناں رہ ویسی۔ اور رخ دی رونق ہیوی چار ݙینہہ دی سڄݨ۔ حسن ای نہ سدا مہربان رہ ویسی۔ واہ۔ اور سوچ گھن پتھراں دی ایں وستی دے وچ۔ تیݙا شیشے دا کے تئیں مکان رہ ویسی۔ مکان رہ ویسی۔ اور مل نہ سڳسن کݙاہیں زمین آسمان۔ مل نہ سڳسن کݙاہیں زمین آسمان۔ فاصلہ ݙوہیں دے درمیان رہ ویسی۔ واہ واہ۔ اور ہجر دے وچ میں کلہا نہ سڑساں سڄݨ۔ آہا۔ تیݙے ساہواں دے وچ وی دھواں رہ ویسی۔ دھواں رہ ویسی۔ واہ واہ۔ انت ہر شے نے درپن فنا تھیوݨا ہے۔ واہ۔ ذات رب دی فقط جاوداں رہ ویسی۔ جاوداں رہ ویسی۔ ماشاءاللہ سئیں، ساݙے سئیں اشرف درپن صاحب دا کلام تساں سݨدے پئے ہو۔ ماشاءاللہ ٻہوں ہی سوہݨا کلام اور سنگرا پنگرا ہویا کلام پیش کریندے پئن۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں پتہ ہے کہ اساں ہمیشہ اپݨے پروگرام دے ذریعے اے ڳالھ کریندے ہیں کہ ساݙے وسیب وچ، ساݙے سرائیکی وسیب وچ جتنے ریت روایتاں ہن، جتنے اوندے ثقافتی رنگ ہن، ساݙا شاعر کوشش کریندے کہ اپݨے شاعری دے ذریعے او انہاں کوں ورتاوے۔ تاں اساں ݙیہدے پئے ہیں سئیں درپن دے کلام وچ ساکوں سارے رنگ نظردے پئن۔ ماشاءاللہ سئیں، بسم اللہ۔ غزل دے شعر ہن سئیں۔ جی، جی۔ شالا جوڑ سلامت راہوے۔ واہ۔ اللہ جوڑ بݨا چھوڑیا ہے۔ واہ واہ۔ شالا جوڑ سلامت راہوے، اللہ جوڑ بݨا چھوڑیا ہے۔ یار دیاں یاداں کوں درپن نال اپݨے پرنا چھوڑیا ہے۔ واہ واہ۔ اور عشق ڳلاواں ڳلوں کڈھ کے، ڳلوں کڈھ کے اپݨا لڑ چھڑوا چھوڑیا ہے۔ واہ۔ اور نہ کوئی آوے، نہ کوئی ونڄے، دل تے جندرا لا چھوڑیا ہے۔ واہ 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 واہ۔ اور کیا پچھدے ہو کنگلے کولوں، جو کجھ ہا لٹوا چھوڑیا ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ اور ہکو دل ہا، او وی درپن کہیں دے ناویں لا چھوڑیا۔ لا چھوڑیا ہے۔ ماشاءاللہ سئیں، ساݙے وسیب رنگ سرائیکی سنگت ہک ساݙا گروپ ہے۔ اوندے دوست وی سݨدے ٻیٹھن تہاکوں، اور صادق حسنی صاحب پسند کریندے پئن، ایویں جناب ساݙے ٻئے وی دوست وی ہن جتنے وی ایندے وچ موجود ہن۔ انہاں آکھیا اساں ضرور شرکت کریندے پئے ہیں اور انہاں کوں سݨدے ٻیٹھے ہیں۔ جی ہاں، جی ہاں، ماشاءاللہ۔ ہک قطعہ۔ جی، جی، عطا کرو۔ مٹھا من ٹھار من بھاوݨ دا موسم۔ آہا۔ مٹھا من ٹھار من بھاوݨ دا موسم، سڄݨ دے روبرو ٻاہوݨ دا موسم۔ ٻاہوݨ دا موسم۔ اور اوندے دیدار دی حسرت ہے درپن، کݙاں آسی اوندے آوݨ دا موسم۔ آوݨ دا موسم، کیا بات۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ تے اوں ٹائم دی شاعری ہے سئیں۔ جی، جی۔ اوں ویلے بڑے، مقصد ہے کہ امیر زادیاں، کیونکہ ایسا مقصد ہے کہ او جیڑھے دوستاں دے ٻاہندے ہاسے وت کجھ ایجھیاں ڳالھیں تھیندیاں ہن۔ جی، جی، صحیح ہے۔ مقصد ہے کہ سرمایہ دار دے خلاف ہوندے۔ ہاں، سرمایہ اے وی ابتدائی شاعری چوں میݙے، مقصد ہے کہ جی، جی۔ عطا کرو۔ امیر زادہ، ایندے وچ میݙی حالانکہ مادری زبان پنجابی ہے، ݙیکھو، لیکن میں سرائیکی دے وچ کجھ محاورے جیڑھے نا، استعمال کرݨ دی کوشش کیتی۔ امیر زادہ اے یاد رکھیں، میں تیکوں روہ دے چݨے چٻیساں۔ واہ واہ، روہ دے چݨے چٻیساں۔ خوب۔ امیر زادہ اے یاد رکھیں، میں تیکوں روہ دے چݨے چٻیساں۔ توں ݙیکھ گھنسیں جو ہک ݙیہاڑے میں تیݙے سینے تے مونگ ݙلیساں۔ مونگ ݙلیساں۔ واہ واہ، واہ۔ ݙیکھ گھنسیں جو ہک ݙیہاڑے میں تیݙے سینے تے مونگ ݙلیساں۔ اور محل غریباں دے خون گارے دے نال جیڑھے اساری ٻیٹھیں۔ اچھا۔ محل غریباں دے خون گارے دے نال جیڑھے اساری ٻیٹھیں۔ جے پھر پیوم تاں میں انشاءاللہ اتھائیں تیݙی قبر قبر بݨیساں۔ واہ واہ۔ پھر پیوم تاں میں انشاءاللہ اتھائیں تیݙی قبر بݨیساں۔ قبر بݨیساں۔ اور ایں تیݙی فرعونیت دے ٻوٹے کوں ہک ݙیہاڑے پٹیساں آخر۔ اچھا۔ ایں تیݙی فرعونیت دے ٻوٹے کوں ہک ݙیہاڑے پٹیساں آخر۔ کتھائیں تیݙے نہ پیر ٹکسن، میں تیݙیاں پاڑاں جو او پٹیساں۔ واہ، واہ، واہ۔ کتھائیں تیݙے نہ پیر ٹکسن، میں تیݙیاں پاڑاں جو او پٹیساں۔ یعنی کہ محاورات ہن۔ بہت اچھا کیتا، بہت اچھا، بہت اچھا، زبردست۔ جی، جی۔ غریب دا جو غریب احساس جاڳ پیا تاں کیا ݙساواں۔ غریب دا جو غریب احساس جاڳ پیا تاں کیا ݙساواں۔ توں سر تے ٻانہیں کوں رکھ کے روسیں، میں تیݙا مکو جو او ٹپیساں۔ واہ، واہ۔ توں سر تے ٻانہیں کوں رکھ کے روسیں، میں تیݙا مکو جو او ٹپیساں۔ واہ۔ تے ہے میݙا درپن او تلخ لہجہ، امیر ظالم دا ہاں سڑیساں۔ بہت اچھا۔ ہے میݙا درپن او تلخ لہجہ، امیر ظالم دا ہاں سڑیساں۔ مگر غریباں تے بدلاں وانگوں خلوص الفت دا مینہ وسیساں۔ بہت اچھا، بہت اچھا۔ مگر غریباں تے بدلاں وانگوں خلوص الفت دا مینہ وسیساں۔ واہ۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئن سئیں حاجی محمد سلیم اختر جونی صاحب، حاجی غلام یاسین بھٹی صاحب، صابر جاذب صاحب، اے دوست ساݙے طوطی ہوٹل تے ٻہہ کے بلوچ اڈے دے وچ پروگرام سݨدے ٻیٹھن اور تہاکوں سلام ݙیندے پئن۔ وعلیکم السلام۔ اور پروگرام کوں پسند کریندے۔ بڑی مہربانی۔ بسم اللہ۔ اے وی غزل ہے سئیں۔ جی، جی۔ تڑپدے دل کوں نظر دی ٻوٹی پلیسی جیڑھا، او کون ہوسی؟ کون ہوسی؟ علاج میݙے بیمار دل دا کریسی جیڑھا، او کون ہوسی؟ کون ہوسی؟ اے وݙے چھوٹے دا فرق آ کے مکیسی جیڑھا، او کون ہوسی؟ واہ۔ امیر کولوں غریب دا حق چھکیسی جیڑھا، او کون؟ کون ہوسی؟ واہ واہ۔ اوں دور دے ہن سئیں۔ بہت اچھا۔ واہ واہ۔ ہک آزاد نظم۔ جی، جی۔ وی سݨویندے ونڄوں سئیں۔ جی، عطا کرو۔ اے میکوں یاد آندا پئے، ایندا منظر ہائی کجھ۔ اچھا۔ کہ اے بن دے نال ہائی سکول ساݙا، او قاسم العلوم۔ اچھا، اچھا۔ تے بارش آندی کھڑی ہائی تے مینہ جھڑ ہائی سئیں۔ اچھا۔ تے سکول دے اڳوں جیڑھے نا ݙو درخت ہن۔ اچھا۔ تے میں ہݨ ٻالاں کوں سکول دے کمرے تے ٻلہا کے تے آپ ٻیٹھا ہاں۔ اوں پوزیشن وچ پڑھائی تاں تہاکوں پتہ ہے نہیں زیادہ۔ جتھاں پنج کلاساں کٹھیاں ٻیٹھیاں ہوون۔ خیر، میں ݙو پکھڑی ݙٹھے۔ اچھا۔ ڳیرے ہن شاید۔ او ٻیٹھے ہن درخت دے ٹنگ دے اُتے۔ تاں بس میکوں اوندے اُتے جیڑھا نا خیال آ ڳیا۔ واہ واہ، قلم بند۔ ہاں جی۔ عنوان ہے سئیں نظم دا، میں ہم تے میݙی تنہائی۔ واہ۔ ساوݨ رت وچ درخت دی ٹنگ تے ٻیٹھا ہک پکھیاں دا جوڑا۔ جوڑا۔ ݙیکھ کرائیں کہیں دیاں یاداں آوݨ پئے ڳن۔ واہ۔ اکھیں نیر وہاوݨ پئے ڳن۔ وہاوݨ پئے ڳن۔ ساوݨ دے ہن مست نظارے، ہر کوئی تھی جوڑا جوڑا، مستی دے وچ ڳاندے پئے ہن۔ واہ۔ پر میں کلہا ہجر دا مارا، روواں ݙیکھ کے منظر پیارا۔ واہ۔ روندے روندے ٻال دے وانگوں آخر میکوں نندر آ ڳئی۔ اچھا، اوہو۔ ستیں خواب دے وچ کیا ݙیہداں، اکھیں تے کہیں ہتھ چا رکھے۔ آہا۔ ول او پچھدے ݙس میں کون ہاں؟ کون ہاں؟ ماہی دی آواز وی پیاری، آہا۔ انڳلی نرم کلی دے وانگوں۔ واہ۔ اچل چیتی آکھم توں ایں۔ ہاں۔ ظالم نندر نے ساتھ نہ ݙتا۔ ہاں۔ مکھ ماہی دا ݙیکھ نہ سڳیوم۔ واہ۔ درپن اکھ چوں کھلی میݙی، کول تاں میݙے کوئی وی کائنا۔ درخت دی ٹنگ وی خالی پئی ہئی، میں ہم تے میݙی تنہائی۔ واہ، او پکھی جیڑھے ہن، او وی اݙ چکے ہن۔ کیا کیفیاتی کلام ہے جناب دا۔ مہربانی۔ زبردست۔ اے ہک اوں ٹائم دی نظم ہے سئیں۔ جی جی، عطا کرو۔ ہاں جی۔ رٹھڑا ڈھول منا کے ݙیکھوں۔ اچھا۔ ہک ٻئے کوں ازما کے ݙیکھوں۔ رٹھڑا ڈھول منا کے ݙیکھوں۔ رٹھڑا ڈھول منا کے ݙیکھوں۔ ہک ٻئے کوں ازما کے ݙیکھوں۔ ازما کے ݙیکھوں۔ شاید توڑ چڑھے ات ویریں، ول ہک واری لا کے ݙیکھوں۔ واہ واہ، واہ واہ۔ شاید توڑ چڑھے ات ویریں، ول ہک واری لا کے ݙیکھوں۔ واہ۔ ول اونویں رسوں تے منیجوں۔ ہاں۔ عشق دے وچ کسوں تے کوہیجوں۔ واہ۔ سچے پیار دے رنگ رنگیجوں۔ ہاں۔ عشق کتاباں وچ لکھویجوں۔ واہ۔ ہجر فراق وصال دی مٹھڑی، ان ملی چس چا کے ݙیکھوں۔ بہت اچھا۔ شاید توڑ چڑھے ات ویریں، ول ہک واری لا کے ݙیکھوں۔ لا کے ݙیکھوں۔ واہ۔ اور گزرے ویلے ول نہیں سڳدے۔ ہاں۔ وقت کوں جھل ہک پل نہیں سڳدے۔ پل نہیں سڳدے۔ نال کݙاہیں رل نہیں سڳدے۔ ہاں۔ وقت دے نال جو چل نہیں سڳدے۔ بہت اچھا۔ اور وقت جھلیج نہیں سڳدا جانی۔ ہاں۔ وقت کوں نیل وی پا کے ݙیکھوں۔ واہ واہ، واہ واہ۔ اور ازمائے دا کیا ازماوݨ۔ کیا ازماوݨ۔ ازمائے دا کیا ازماوݨ، ول کیوں دھوکا کھا کے ݙیکھوں۔ کھا کے ݙیکھوں۔ ہرگز توڑ نی چڑھنی درپن، ول ول کیہاں لا کے ݙیکھوں۔ بہت اچھے، بہت اچھے۔ زبردست۔ ہرگز توڑ نی چڑھنی درپن، ول ول کیہاں لا کے ݙیکھوں۔ لا کے ݙیکھوں۔ کیا بات ہے سئیں، زبردست۔ واہ۔ اے ہک نظم ہے وݙی بحر دی۔ جی جی۔ بہرحال میں سݨیندا ہاں، میرا ساتھ کوئی نہیں، اللہ خیر کریسی سئیں۔ سامعین کوں وی آکھساں، جی جی۔ معذرت ہے کیونکہ او جوانی ویلے دیاں لکھیاں ہوئیاں تے اوں ویلے ہر شے پوری سݨائی۔ ہݨ تاں ایویں سمجھو ادھ پچدھ دے تھئے ودے۔ کوئی نہیں سئیں، تہاݙا اے آوݨ وی اتھاں ساݙے واسطے ماݨ رکھیندے۔ بڑی مہربانی سئیں۔ جی۔ اپݨے ماضی دے وچ جھاتیاں پا کرائیں، ہاں۔ ورق یاداں دے ول ول پھلیندا ٻیٹھاں۔ پھلیندا ٻیٹھاں۔ اپݨے ماضی دے وچ جھاتیاں پا کرائیں، ورق یاداں دے ول ول پھلیندا ٻیٹھاں۔ وقت دی نئیں دے ٻہہ کے کنارے اتے، ہاں۔ ڳئے ݙیہاڑیاں کوں ہکلاں مریندا ٻیٹھاں۔ مریندا ٻیٹھاں۔ وقت دی نئیں دے ٻہہ کے کنارے اتے، ہاں۔ ڳئے ݙیہاڑیاں کوں ہکلاں مریندا ٻیٹھاں۔ اڄ تئیں جو میݙے ذہن تے نقش ہے، ہاں ہاں۔ اپݨے بچپن دا ساوݨ نی بھلدا میکوں۔ ہاں۔ سنگتیاں نال دریا دی مݨ دے اتے، واہ۔ گبڑیاں دا بݨاوݨ نی بھلدا میکوں۔ بہت اچھے۔ نپ نپائی تے دھی دھی دا کھیݙݨ ساݙا، واہ۔ تھی کے بے چنت دھاوݨ نی بھلدا میکوں۔ بہت اچھے۔ اپݨے معصوم ہتھ نال کاغذ دیاں ٻیڑیاں دا تراوݨ نی بھلدا میکوں۔ کیا بات ہے، کیا بات۔ اور ہن میݙے بچپنے دا سہارا جیڑھے، چھوٹے لا دے او سنگتی ڳلیندا ٻیٹھاں۔ ڳلیندا ٻیٹھاں، واہ۔ اپݨے ماضی دے وچ جھاتیاں پا کرائیں، ورق یاداں دے ول ول پھلیندا ٻیٹھاں۔ بہت اچھا۔ لکھی اوں ٹائم ہے، جی جی۔ لیکن فٹ ہݨ۔ بالکل صحیح، اے تہاݙا لکھی ہے، لیکن فٹ ہݨ ایں بڑھاپے تے آندی پئی ہے۔ اور چار ݙینہہ ہن بہاراں جوانی دیاں، ہاں۔ رت ہمیشہ کیتے نہ سہانی رہی۔ ہاں۔ چار ݙینہہ ہن بہاراں جوانی دیاں، رت ہمیشہ کیتے نہ سہانی رہی۔ ناز نخرے اداواں تے مغروریاں، نہ او عشرت بھری زندگانی رہی۔ زندگانی رہی۔ ماݨ ترٹ ڳئے سبھے جو جوانی تے ہم، واہ۔ نہ جݙاں کول میݙے جوانی رہی۔ جوانی رہی۔ وقت دے نال ہر شے بدلدی ڳئی۔ واہ۔ مہرباناں دی نہ مہربانی رہی۔ بہت اچھا۔ عارضی ہن سہارے سبھے زندگی دے، احساس خود کوں ݙیویندا ٻیٹھاں۔ بہت اچھا۔ اپݨے ماضی دے وچ جھاتیاں پا کرائیں، ورق یاداں دے ول ول پھلیندا ٻیٹھاں۔ بہت اچھے سئیں، کیا بات ہے سئیں۔ اور اینڈ والا مصرع پڑھدا سئیں۔ جی۔ نہ ریہا کول بچپن، جوانی وی ڳئی۔ ہاں۔ ݙیکھ کے تئیں ٻڈھیپا سہارا ݙیسی۔ سہارا ݙیسی۔ نہ ریہا کول بچپن، جوانی وی ڳئی۔ ہاں۔ ݙیکھ کے تئیں ٻڈھیپا سہارا ݙیسی۔ جی۔ دوستیاں یاریاں محفلاں وی ڳیاں۔ ہاں۔ ݙیکھ کے تئیں کلہیپا سہارا ݙیسی۔ سہارا ݙیسی۔ اور وستی رستی ایں ہستی دا ور چھوڑ ڳئے۔ واہ۔ ݙیکھو کے تئیں رنڈیپا سہارا ݙیسی۔ کیا بات ہے سئیں، اور کیا بات۔ خوب آکھیا ہا کہیں، یاد رکھیں سڄݨ، عمر بھر نہ سݨہیپا سہارا ݙیسی۔ سݨہیپا نہ سہارا ݙیسی۔ وسدی رسدی ایں ہستی دا ور چھوڑ ڳئے، ݙیکھو کے تئیں رنڈیپا سہارا ݙیسی۔ خوب آکھیا ہا کہیں، یاد رکھیں سڄݨ، عمر بھر نہ سݨہیپا سہارا ݙیسی۔ بہت اچھا۔ اور کتنا بھولا ہاں درپن چٹے والاں وچ، کالے والاں دے نقشے ڳولیندا ٻیٹھاں۔ بہت اچھا، بہت اچھا۔ کتنا بھولا ہاں درپن چٹے والاں وچ، کالے والاں دے نقشے ڳولیندا ٻیٹھاں۔ اپݨے ماضی دے وچ جھاتیاں پا کریں، ورق یاداں دے ول ول پھلیندا۔ پھلیندا ٻیٹھاں۔ واہ واہ۔ ٹائم the ݙیسو تاں، کیونکہ میں اے تاں او ہے نا جو جیڑھی نویں کتاب دا مواد ہے، او الحمدللہ میرے کول پئے۔ ہاں، اوکوں تساں سݨاؤ ساکوں، اڄاں ٹائم ہے ساݙے کول۔ جی ہاں۔ ماشاءاللہ سئیں۔ ٻہوں سوہݨا کلام سݨݨ کوں ملدا پئے، اشرف درپن صاحب، جناب دے اساں ممنون ہیں۔ جی۔ ہک ݙو ترے شعر ہن سئیں ماء دے حوالے نال۔ جی، جی۔ میں اپݨی، اللہ پاک انہاں کوں جنت وچ جا ݙیوے۔ الہی۔ تے کڑکدی دھپ وچ چھاں دے وانگوں۔ کڑکدی دھپ وچ چھاں دے وانگوں، جنت ورگی تھاں دے وانگوں۔ جی، جی۔ پنجابی دا رنگ وی ہے ایندے وچ۔ جی، جی، بالکل۔ کڑکدی دھپ وچ چھاں دے وانگوں، جنت ورگی تھاں دے وانگوں۔ ماں وچھڑن دے بعد ہوش آئی اے، کوئی نہیں درپن ماں دے وانگوں۔ ماں دے وانگوں، اس طرح ہے۔ اور گھر دی رونق ماں نال ٹر ڳئی، گھر ہے قبرستان دے وانگوں۔ ایویں۔ اور ماں دا رتبہ اچا درپن، ماں دا رتبہ اچا درپن، اللہ سائیں دے ناں دے وانگوں۔ واہ، واہ، واہ۔ اللہ سائیں دے ناں دے وانگوں۔ واہ۔ جی، جی۔ ہک قطعہ سماعت فرمیندا ونڄاں سئیں۔ متاں نازک بدن او سہہ نہ سنگے، اے درد دل کٹاویں ہولے ہولے۔ واہ۔ ہاں زخمی ڈھیر پھل وی سہہ نہ سنگدا، سڄݨ پتھر وساویں ہولے ہولے۔ اور مٹھا من ٹھار سݨا ݙیاں نا۔ جی۔ اور ݙو ترے شعر ہن سئیں۔ جی۔ رات بھر اکھیں وچوں ساوݨ وسیندا رہ ڳیاں۔ واہ۔ آرزوآں دے ایویں ایرے ڈھویندا رہ ڳیاں۔ واہ۔ اور او متاں اڄ خواب وچ آ کے تسلی ݙے ونڄے۔ ہاں۔ رات بھر سمݨ کیتے اکھیں نٹیندا رہ ڳیاں۔ واہ، واہ، واہ۔ اور اے وی ترے مصرعے دی ہئی سئیں، گرا ہئی۔ جی۔ اور ساہ دا پکھی اݙ ڳیا تے ول نہ آیا میݙے کول۔ واہ۔ ساہ دا پکھی اݙ ڳیا تے ول نہ آیا میݙے کول۔ میں ہوا دی چال کوں ہکلاں مریندا رہ مریندا رہ ڳیا۔ اے ترا مصرع ہئی سئیں، میں ہوا دی چال کوں، میں ہوا دی چال کوں ہکلاں مریندا۔ بالکل۔ اوندے اتے اقتباس میں۔ واہ، کیا بات ہے۔ اے ٻئے ݙو شعر ہن کہ جی، جی۔ زندگی او راہ جیندے وچ خضر وی گمراہ ہن۔ اچھا۔ زندگی او راہ جیندے وچ خضر وی گمراہ ہن۔ ہم سفر کہیں کوں بݨاویں تاں بݨاویں ݙیکھ کے۔ ݙیکھ کے، ہاں۔ ہاں جی۔ اور توں ہیں مسجود ملائک، اپݨی پہچان کر۔ کر۔ عظمت انسانیت دا سر جھکاویں ݙیکھ کے۔ ݙیکھ کے۔ واہ واہ۔ اور بہت اچھے، بہت اچھے جناب۔ دوسرا شعر ٻئے ہن سئیں۔ جی، جی۔ ہک عبادت ہے یار کیتا کر۔ اچھا۔ پھر جے پوویں تاں پیار کیتا۔ پیار کیتا کر۔ ہک عبادت ہے یار کیتا کر۔ پھر جو پوویں تاں پیار پھر جے پوویں تاں پیار کیتا کر۔ اور کھل کے ݙیکھݨ ثواب دا کم ہے۔ ہاں۔ مسکراہٹ نثار کیتا کر۔ واہ، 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 واہ۔ مسکراہٹ نثار کیا میسج ہن سئیں، زبردست۔ اور اڄ تاں موقع ہے ڳلکڑی پا گھن۔ ہاں، ہاں۔ اڄ تاں موقع ہے ڳلکڑی پا گھن۔ مر ڳیا اعتبار کیتا۔ مر ڳیا۔ واہ واہ، کیا برجستہ کلام ہے جناب دا۔ واہ واہ واہ۔ او مکرر صحیح ہے۔ ہاں جی۔ اڄ تاں موقع ہے ڳلکڑی پا گھن۔ اڄ تاں موقع ہے ڳلکڑی پا گھن۔ مر ڳیا اعتبار کیتا۔ مر ڳیا اعتبار کیتا۔ اور زخمی ݙاڈھا ہاں سہہ نمی سنگدا۔ اچھا۔ ساہندے ساہندے توں وار کیتا۔ واہ واہ واہ۔ اور رکھ دی رونق ہے چار ݙینہہ درپن۔ ہاں۔ ماݨ ایݙا نہ یار کیتا کر۔ واہ واہ واہ۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئن سئیں، چنیوٹ توں، ٻہوں اچھے شاعر ہن سئیں سینئر شاعر ہن، آسیس سپرا صاحبہ، اساں انہاں دے وی تھورائت ہیں۔ جی سئیں۔ واہ۔ دل بیزار دے بارے وی سوچیں۔ واہ۔ اساݙے پیار دے بارے وی سوچیں۔ دل بیزار دے بارے وی سوچیں، اساݙے پیار دے بارے وی سوچیں۔ واہ۔ اور ہمیشہ پار دیاں ڳالھیں کریندیں۔ واہ۔ کݙاہیں اروار دے بارے وی سوچیں۔ بارے وی سوچیں۔ اور شعر ݙیکھسو سئیں، تیݙے مسکار توں قربان تھیواں۔ آہا۔ تیݙے مسکار توں قربان تھیواں، میݙے ݙسکار دے بارے وی سوچیں۔ میݙے ݙسکار دے بارے وی سوچیں۔ واہ۔ پر اے کیندا خون ہے، کیندا پسینہ۔ ہاں۔ اے کیندا خون ہے، کیندا پسینہ۔ ایں کوٹھی کار دے بارے وی سوچیں۔ واہ۔ اور نئیں زندگی دا کوئی اعتبار درپن، ایں بے اعتبار دے بارے وی سوچیں۔ بہت اچھا، بہت اچھا۔ واہ واہ۔ زبردست سئیں۔ سامعین تے ناظرین، تساں ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھے ہو تھل رنگ، تے اڄ دے ساݙے مہمان ہن سینئر شاعر سائیں محمد اشرف درپن سائیں۔ اساں انہاں دے تھورائت ہیں کہ ساکوں وقت ݙتے نے اور اپݨے انہاں کوں مصروفیات تے تشریف گھنن۔ جی سائیں۔ واہ۔ ہک حضرت امام حسین دے حوالے نال جیڑھا نا۔ ہاں، بسم اللہ۔ ݙو چار شعر ہن سئیں۔ جی، جی، عطا ہو۔ نیزے دی نوک تے او تلاوت حسین دی۔ واہ۔ نیزے دی نوک تے او تلاوت حسین دی۔ وکھری جہان توں ہے عبادت حسین۔ عبادت حسین دی۔ اور اللہ کوں اپݨی جان ݙتی ہس نماز وچ۔ واہ۔ کتنی ہے بے مثال شہادت حسین دی۔ بہت اچھا۔ اور بے مثل و بے مثال ہے حسین دی نماز۔ واہ۔ ہݨ حشر توݨی راہسی امامت حسین۔ امامت حسین دی۔ حسین دی۔ واہ۔ توں وی غم حسین وچ ہنجوں وہا کے ݙیکھ۔ ݙیکھ۔ توں وی غم حسین وچ ہنجوں وہا کے ݙیکھ۔ تیکوں وی مل ونڄے ہا شفاعت حسین۔ واہ، واہ، واہ۔ تیکوں وی مل ونڄے ہا۔ بہت اچھا پیغام۔ شفاعت حسین دی۔ اور سݨ گھن، غم حسین وی اللہ دی ݙات ہے۔ واہ، واہ، واہ۔ سݨ گھن، غم حسین وی اللہ دی ݙات ہے۔ ہر کہیں دا نہیں نصیب محبت حسین حسین دی۔ واہ، واہ۔ ہر کہیں دا نہیں نصیب محبت حسین دی۔ اور درپن، غم حسین میݙی جند تے جان ہے۔ جان ہے۔ میݙا تاں اصل دین ہے چاہت حسین۔ چاہت حسین دی۔ ماشاءاللہ۔ واہ، واہ، بہت اچھے۔ جی، جی۔ غزل دے شعر۔ جی۔ سئیں۔ محبت دا پرچار کرواوݨا ہے۔ ہاں۔ کدورت دے ٻوٹے کوں پٹواوݨا ہے۔ پٹواوݨا ہے۔ اور ہر ہک دل دے وچ پیار پروان چڑھسی۔ ہاں۔ نصاب اتھ محبت دا پڑھواوݨا۔ پڑھواوݨا۔ نہ لڑسوں، جھگڑسوں، نہ کاوڑ کریسوں۔ واہ۔ جو ہݨ پیار دے نال الواوݨا ہے۔ الواوݨا ہے۔ اور کیڑھی ڳالھوں ڈھولا رٹھا رٹھا راہندے۔ کیڑھی ڳالھوں ڈھولا، جی، رٹھا رٹھا راہندے۔ ایہو اپݨے قاصد توں پچھواوݨا ہے۔ واہ واہ۔ اور ایں دھرتی اتے ہر کوئی پیار ونڈے۔ واہ۔ جو بھا نفرتاں دی کوں مسماوݨا۔ مسماوݨا ہے۔ اور محمد خدا دا نبی آخری ہے۔ بے شک۔ نہ ہݨ تا قیامت نبی آوݨا ہے۔ نبی آوݨا ہے۔ اور ڳیا ویلا درپن، ہاں، ڳیا ویلا درپن ولا ول نہیں سڳدا۔ ول نہیں سڳدا۔ ایہو ہر کہیں کوں جو سمجھاوݨا ہے۔ بہت شکریہ سئیں۔ ساݙا تھل رنگ دا پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄدا پئے۔ تہاکوں تھل رنگ پروگرام وچ آوݨ کیویں لڳے، اے وی ݙسیسو، تے نویں لکھاریاں واسطے کوئی پیغام ݙیوݨا چاہو؟ بالکل سئیں۔ تے کتنا ٹائم ہے؟ اصل چیز تاں میں حالے جی، سݨاؤ، سݨا ݙیو۔ میں ݙو غزلاں 2 منٹ ہن، 2 منٹ ہن۔ ہک، محبت دی دنیا وسیندیں وسیندیں۔ ہاں، بالکل، بالکل۔ اے چاہت دی تاݨی تݨیندیں تݨیندیں تݨیندیں۔ ونڄاوݨ توں پہلے اٻاہلا نہ تھیویں۔ آہا۔ بڑا وقت لڳدے بݨیندیں بݨیندیں بݨیندیں۔ اور ایندے باقی شعر وی ہن، لیکن میں او جی، جی۔ اوندی وجہ نال کلوز کرینداں تے ہک بالکل نویں جیڑھیاں کہ حال غزل، جی، جی۔ جنہاں دا ابتدا ہی سمجھو اڄ تھیندا پئے۔ سݨاؤ سئیں۔ تازہ۔ ایہو التجا ہے نہ چھوڑیں کݙاہیں۔ واہ۔ او وعدے او قسماں نہ تروڑیں کݙاہیں۔ واہ واہ۔ تیݙے آسرے تے اساں ٹھل تاں پئے ہیں۔ ہاں ہاں۔ محبت دی ٻیڑی نہ ٻوڑیں کݙاہیں۔ واہ۔ تیݙے آسرے تے اساں ٹھل تاں پئے ہیں، محبت دی ٻیڑی نہ ٻوڑیں کݙاہیں۔ بہت اچھے۔ اور کہیں بد نظر دی نظر لڳ نہ پووے، ہاں۔ نہ دھاں دھوں کے زلفاں نچوڑیں کݙاہیں۔ واہ واہ۔ اور ہک اصلی تے نسلی دی پہچان رکھیں۔ اچھا۔ ہک اصلی تے نسلی دی پہچان رکھیں۔ نہ نانگاں دے ٻچے سنبھوڑیں کݙاہیں۔ واہ واہ واہ۔ نہ نانگاں دے ٻچے سنبھوڑیں کݙاہیں۔ اور او کن ڳئے نی وعدے تے کن ڳئیاں قسماں۔ ہاں۔ ضمیر اپݨے کوں جھنجھوڑیں جھنجھوڑیں کݙاہیں۔ اور جیڑھا اوکھے سوکھے ویلے کم نہ آوے، ہاں۔ کوئی ایجھا رشتہ نہ جوڑیں کݙاہیں۔ بہت اچھے۔ اور عروج ہووے بھاویں زوال آوے درپن، کہیں حال وچ منہ نہ موڑیں۔ موڑیں کݙاہیں۔ ٻہوں شکریہ سئیں جناب دا کہ اتنا وقت ݙتے وے تے ساکوں اے ݙسیسو کہ تہاکوں تھل رنگ پروگرام وچ آوݨ کیویں لڳے تے نویں لکھاریاں واسطے کوئی پیغام سنیہڑا ݙیوݨا چاہو۔ بالکل سئیں، کیوں نہیں۔ جی سر۔ تے سب توں پہلے تاں میں شمشاد سرائی صاحب جناب، تہاݙی محبت دا شکریہ ادا کریساں، اور بلکہ اے وی اڄ اعتراف کریساں کہ میں اڄ اقرار کریندا پیاں کہ میں 22 سال تک، میݙی اے کتاب 2000 دے وچ چھپ ڳئی ہئی۔